جی، اے درگت ءَ مارا جوائن کتا ساجد نور ءَ۔ جی ساجد، چے بابت، اے بابت ءَ چے تفصیلات آں؟ ہاں، جیونی ءِ کراس ءَ انو حق دو تحریک ءِ نیما چہ جیونی کہ کراس ایں، اودا ننداک جنگ بیگ ءَ ایں۔ آئی نندانک ءِ سبب اش ایں کہ اودا کنٹانی ہور کہ گوادر و ایران ءِ نیام ءَ یک بارڈر ءِ سلسلہ اے، اودا ہور اے، اودا مردم کاروبار کناں، اودا ایران ءَ چہ تیل کیت ایں یا دگہ وردنی سامان کایاں۔ حالانی ردا اودا یک سیکورٹی فورسز ءِ نیما فینسنگ کنگ بوگ ءَ ایں، اودا گیٹ جنگ بوگ ءَ ایں۔ انچو کہ گوستگیں روچ ءَ ما وت شتگ اتیں کنٹانی، اودا دورہ کتگ ءَ، رپورٹنگ کتگ ءَ، اودے مردمانی گوشگ ہمیش ءَ کہ ادا سیکورٹی فورسز ءِ نیما چہ کنٹانی ءِ ہور ءِ بالکل ہما نیام ءَ فینسنگ کنگ بوگ ءَ ایں، اودا گیٹ جنگ بوگ ءَ ایں۔ آیانی گوشتگ اش ءَ کہ اے عمل ءَ چہ آیانی روزگار متاثر بی۔ و ہمے درگت ءَ مرچی حق دو تحریک ءَ اودا جیونی کراس ءِ سرا ننداک جتا و زھرشانی کنگ ءَ ایں۔ آیانی گوشگ ہمیش ایں کہ کنٹانی ہور ءِ سرا کاروباری بندش جنگ مہ بی، اودا فینسنگ کنگ مہ بی، اودا گیٹ ہم جنگ مہ بی۔ حق دو تحریک ءِ مردم اودا نشتگ اَنت، جیونی کراس ءَ زھرشانی کنگ ءَ اَنت۔ جی۔ جی ساجد، انچو تو گوشگ ات کہ ما وت بھی شتگاں، اے بابت ءَ انتظامیہ چی گوشگ ءَ انت؟ کنٹانی ہور ءِ بابت ءَ ایشی کہ انتظامیہ ءِ نیمگ ءَ چہ وقتاً پہ وقتاً مختلفیں آرڈر بس کایاں، نوٹیفکیشن کایاں کہ آیانی ردا یکے ایش کہ انو نوکیں نوٹیفکیشن کہ ہمے اتکا، آئی ءِ تہا گوشگ ہمیش کہ کنٹانی ہور یعنی سئے روچ ءَ بند بی اودا کاروبار، جمعہ ءِ روچ ءَ، ہفتہ ءِ روچ ءَ و اتوار ءِ روچ ءَ، اے سئیں روچ ءِ شیڈول ءَ اودا کاروبار بند کنگ بی انتظامیہ ءِ نیمگ ءَ چہ۔ کنٹانی ہمودا کہ ہما کاروبار کنوکیں مردماں یا کہ اودا ہمے پوریاگراں، آیاں مئے گوما حال احوال کتگاں، آیانی گوشگ ایشا کہ اے یک ناجائزیں نوٹیفکیشنے کہ ہر وقت انتظامیہ آئی ءَ استیں گا کنٹانی ہورا بند کن پہ کاروباری مردمانی واسطہ۔ آیانی گوشگ ہمیشا کہ جمعہ ءِ روچ ءَ اگاں کنٹانی ہور بند کنگ بہ بی، تہ بہتریں، بلے ایشی ءِ بجائے یکیں ہپتگ ءِ تہا سئے روچ ءَ کنٹانی ہورا اودا کاروبار بند کنگ بی۔ نوں کنٹانی ہور ءِ سرا مختلفیں چیز دیما کایاں، چونکہ یا لہتے روچ پیسرا اودا مقامی و غیر مقامی مردمانی جیڑہ ءَ، آئی ءَ چہ ابید استیں فینسنگ ءِ جیڑہ ایں۔ جی۔ کنٹانی چونکہ یک کاروباری بنجلے اودا پاکستان و ایران ءِ سیمسر ایں۔ یک مزنیں کاروباری بنجلے، بلے چونکہ اودا مردمان ءَ پوریاگران ءَ پہ شریں وڑے ءَ کاروبار ءَ تقریباً کنگ نیلگ ءَ آیاں گوں۔ آیانی مردمانی گوشگ ہمیش، اودے بیوپاریانی ہم گوشگ ہمیش ایں، اودا کہ ہرچی پوریاگراں آیانی گوشگ ہم ہمیش ایں۔ اے بندش مدام چہ ضلعی سرکار ءِ نیمگ ءَ اودا لگا۔ جی۔ جی، باز باز منتوار۔ مئے گوما ہمراہداری کنگا ساجد نور۔ کنٹانی ءَ باڑ و گیٹ جنگ ءِ ہلاف حق دو تحریک بلوچستان ءِ نیما چہ جیونی کراس ءَ نندانک ءِ تیاری برجاہ انت۔